ایمانی، عقیدہ ہووے تہاݙا میرا نورانی، منشور ہووے قرآنی، خوش تھیوے امام مجدد الف ثانی، خانقاہ شریف آلیو، محفل تھی ونڄے سہانی۔ آمین، آمین۔ ایں محفل دے صدقے تہاݙی میݙی زندگی وچ آوے نہ کݙہیں پریشانی، اور پل صراط تے وی ہووے آسانی۔ اہلیان علاقہ، دور نزدیک توں آوݨ والے علماء کرام، سادات کرام، میری دعا ہے اللہ پاک تہاݙی میری حاضری کوں قبول و منظور فرماوے۔ آمین، آمین۔ سادات کرام وچوں حضرت قبلہ پیر منظور شاہ صاحب دی اللہ عمر دراز فرماوے، میرے پیر مدنی شاہ صاحب بخاری لجپال دی عمر دراز ہووے، اور جتنا دوست ٻیٹھے ہوئے، بھائی نذیر احمد سعیدی صاحب، مہروی صاحب، اوندے علاوہ ساݙے عزیز وسیم صاحب، تساں سارے حضرات، اللہ سب تے کرم فرماوے اور گھوٹ واسطے دعا چا کرو، اللہ پاک ٻال دی عمر دراز فرماوے، ایندی زندگی وچ اللہ برکتاں عطا فرماوے۔ اور خصوصی طور تے میں تساں سارے حضرات دا اور حضرت علامہ مولانا عبدالخالق صاحب دا حکم آ، میں حاضر تھی ڳیاں اور 10 وڄے دا میں حاضر تھی ڳیاں تے ہݨ گھڑی the time ہی ݙیکھ گھنو۔ ٹھیک ہے نا سئیں؟ میں حاجی فیاض صاحب دا، حاجی شکیل صاحب دا، مدینہ آئرن سٹور دے تمام لوگاں دا، خانقاہ شریف دا شکریہ ادا کرینا۔ اللہ سب دے اتے اپݨیاں خصوصی رحمتاں دا نزول فرماوے۔ حاجی اعجاز بابا اور جتنا دوست ہن، اور دولہا بھائی دا ناں تاں شفیق ہے نا سئیں؟ اللہ حاجی محمد شفیق دی اللہ عمر دراز فرماوے۔ اچھا، حاجی محمد سجاد صاحب، اللہ تہاکوں سلامت رکھے۔ تہاݙے ابا سئیں، سئیں؟ حاجی محمد رمضان مرحوم، اللہ پاک اوندی قبر کوں نور والا بݨاوے۔ اجازت ݙیو، میں نوکری شروع کراں۔ نعرۂ تکبیر، واہ واہ، نعرۂ تکبیر، پچھلے اڳلے نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ نعرۂ تحقیق، نعرۂ غوثیہ۔ غوث اعظم۔ اچا ٻولو، مل کے ٻولو، سارے ٻولو، نعرۂ حیدری۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ ہتھ بلند کر کے لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، تاجدار ختم نبوت۔ ٻہوں وݙا مجمع ہے، سارے بھائی رمضان دی روح کوں راضی کرو چا، اوندے واسطے ہک دفعہ بآواز بلند درود شریف پڑھو، اللہ اوندی بخشش فرماوے۔ اللہم صل علی محمد وعلی آل محمد واصحاب محمد۔ اللہ سب دے اتے اپݨا کرم فرماوے، فضل فرماوے۔ بابا فرید چینل والے ساݙی آواز حضور دے نوکراں تک پچینن، بھائی نوید کوں سارے عملے نال اللہ آباد تے شاد فرماوے۔ اجازت ہے سئیں، میں نوکری شروع کراں۔ کاکا، تیݙی اجازت وی ہے؟ اݙے ݙیہدا ٻیٹھیں، اللہ رنگ لاوی۔ میں ݙو لائناں پڑھداں جناب، جناب دی مزاج دا میکوں پتہ لڳ ویسی، میں اوندے وچ ول نوکری شروع کر ݙیساں۔ حسین جنت دا بادشاہ ہے۔ واہ واہ، سبحان اللہ، میکوں اتنا کافی۔ ہݨ توں ایں نہ کریں تاں تیݙا کیا مطلب ہے؟ حسین جنت دا بادشاہ کائنی، او ہے۔ حسین جنت دا بادشاہ ہے، حسین آل رسول لکھ چا۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، پیر عامر رضا شاہ سائیں، اللہ تہاکوں سلامت رکھے۔ حسین جنت دا بادشاہ ہے، حسین آل رسول لکھ چا۔ توں دل دی تختی دے تخت اتے حسین دا کوئی اصول لکھ چا۔ سبحان اللہ، سبحان واہ واہ، کالے کپڑے والا قابو تھی ٻہہ، اللہ رنگ لاوی، کجھ نہ چھیڑ، تیݙا موڈ کائنی، ونڄ سم میݙا ٻچڑا۔ ہاں، حسین، میݙے کنے جن وی ہن۔ حسین جنت دا بادشاہ ہے، حسین آل رسول لکھ چا۔ توں دل دی تختی دے تخت اتے حسین دا کوئی اصول لکھ چا۔ حسین زینب کوں ہے پیارا، حسین حسن دا راڑ دلارا، حسین حیدر دے دل دا جانی، حسین زہرا دا پھول لکھ چا۔ سبحان اللہ۔ شاباش، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ حسین زہرا دا، جڳ آلا ہک پاسے تھی، میکوں حضور دے عاشقیں دا دیدار کرݨ ݙے۔ او جڳ آلا ہک پاسے تھی کھڑ۔ حسین آل رسول لکھ چا۔ زمین بدلے، زمانہ بدلے، ساقی بدلے، میخانہ بدلے، حسین حق توں کݙاہیں نہ بدلے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے، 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 ہائے۔ سبحان اللہ سائیں، سبحان اللہ، جوانی رڄ ماݨے۔ جی میرا ٻچہ، آرام نال، آرام نال، میں کدے بھڑدا نہیں پیا۔ زمین بدلے، زمانہ بدلے، ساقی بدلے، میخانہ بدلے، حسین حق توں کݙاہیں نہ بدلے، رحمان صورت نزول لکھ چا۔ واہ، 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 واہ۔ رحمان صورت، رحمان صورت، رحمان صورت۔ مولانا صاحب مہربانی۔ رحمان صورت نزول لکھ چا۔ اڳلی لائن تے میرا تاں ہاں ٹھر ویسی، تے جیندا توا ہی عشق آلا ہے، اوندا تاں پہلے ٹھر ڳئے۔ حسین ساجد، حسین ماجد، حسین عامل، حسین کامل، حسین پنجاں دے وچ ہے شامل۔ شامل۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نہ زور لینے ہیں، نہ تہاکوں تڑی ݙینے ہیں۔ مہربانی سائیں۔ حسین ساجد، توں اے پڑھے کر، نویں شعر لکھ ڳن۔ حسین ساجد، حسین ماجد، حسین عامل، حسین کامل، حسین پنجاں دے وچ ہے شامل۔ حسین ظلم توں ݙردا کائنی، حسین ظلم توں ݙردا کائنی، حسین دا اے معمول لکھ چا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حسین دا اے معمول لکھ چا۔ جی مہربانی سائیں، تساں ہک نعرہ ولا لاؤ، مطمئن تھیوو تاں میں نوکری شروع کراں۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ واہ واہ، عثمان بھائی جیڑھے بہاول پور توں آئے وے، ہتھ بلند کر کے نعرہ تکبیر۔ تھوڑی آواز ݙے ٻچڑا، نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ تحقیق۔ نعرہ غوثیہ۔ مہربانی ٻچہ، اچا ٻولو، مل کے ٻولو، سارے ٻولو، نعرہ حیدری۔ ایسا درود پڑھو، پتہ لڳے حضور دے نوکر تشریف فرما ہن۔ سارے درود شریف پڑھو باآواز بلند۔ سیدنا مولانا محمد وعلی آل محمد وبارک وسلم۔ اچھا، حاجی فیاض ہی ہوئے۔ حاجی صاحب راضی ہیوے کہ کائنا؟ اللہ تہاکوں سلامت رکھے۔ حماد صاحب ساݙے پیر منظور شاہ صاحب تہاݙے انتہائی گرودیدہ ہن اور اے بہاول پور توں آئن اور بڑا پندھ کر کے، پہلے کتھائیں ہن، اتھوں آئن، ول حضور دے ذکر تشریف گھن آئن۔ ساݙے افضل نقش معصومی صاحب آئے ٻیٹھن، اللہ سب تے رحمت فرماوے۔ الحمدللہ۔ علم القرآن خلق الانسان علمہ البیان۔ الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين۔ رے رحمت دا مینہ برسا مولا۔ خانقاہ شریف دی عظیم دھرتی تے حلالی ماواں دے پترو، میں دعا پیا کرینا، دل کرے تاں آمین آکھائے چا۔ رے رحمت دا مینہ برسا مولا، تینوں رحمت باری دا واسطہ ہئی۔ جیڑھی گھلدی اے مدینے دی فضا اندر، اس باد بہاری دا واسطہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اس باد بہاری دا واسطہ ای، جئیں غار اچ رہ کے ݙنگ جھلیا۔ کیا بات ہے۔ جئیں غار اچ رہ کے ݙنگ جھلیا، اس یار دی یاری دا واسطہ ہئی، اس یار دی یاری دا واسطہ ہئی۔ واسطہ ہئی۔ ہر بیمار کوں صحت ݙے میݙا مالکا، تیکوں سجاد مہاری دا واسطہ ہئی۔ ہر دھی بھیݨ دی عزت ہووے میݙا مالکا، تیکوں زینب پیاری دا واسطہ۔ واسطہ ہئی۔ سبحان اللہ، سبحان۔ عین ہے تے غین کائے نئیں، ݙکھ ڈھیر ہن تے چین کائے نئیں۔ اوں بندے کوں وی پتھر سمجھیں جیندے دل وچ حسین کائے نئیں۔ واہ واہ، واہ واہ۔ جیندے دل وچ حسین کائے نئیں، عارضی چین چین نئیں ہوندا۔ ہر بشر حق دا زین نئیں ہوندا۔ کہیں دے جبے دستاراں ݙیکھ کے وچھ نہ پیا کر، ہر نمازی حسین نئیں ہوندا۔ سبحان اللہ۔ حضرت چلے معراج کو، بلغ العلیٰ بکمالہ، اندھیرا تھا اجالا ہوا، کشف الدجیٰ بجمالہ۔ قرآن با اخلاقش گواہ، حسنت جمیع خصالہ، صدقا یقینا راسخا صلوا علیہ وآلہ۔ سارے مل کے پڑھو، اللہم صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، اللہم صل علیٰ سیدنا و مولانا محمد وبارک وسلم وسلموا تسلیما کثیرا کثیرا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، حیدری۔ عرب دی زمین ہے، مدینے دا شہر ہے۔ شہر دے وچ پہلے ساݙے علاقے وچ ویڑھے ہوندے ہن، قصبے وچ، ہݨ اڄ کل ہن ٹاؤن۔ میں وت پیا آہداں مدینے دا شہر ہے، اوں شہر دا محلہ ہے، اوں محلے وچ ݙو مکان ہن، دیوار سانجھی ہے، ہک مسلمان دا مکان ہے تے ٻیا کافر دا مکان ہے۔ توجہ ہے میݙے قبلہ سرکار دی؟ میں خطبہ بالکل شارٹ کر ݙتے، میں چاہنا تہاݙا ٹائم بچاواں، تہاݙا ذہن جیڑھا ہے مدینے والے پاسے ہووے۔ او جیڑھا کافر ہا، اوندے گھر وچ کوئی اٹھ نو کھجاں ہن، جیڑھیاں ہن اوندے گھر وچ، مگر جھکیاں ہویاں ہن۔ حضور دا ہک صحابی ہے حضرت عمیر بن نافع، اے بدری صحابی ہے۔ اور شاہ صاحب کوں پتہ ہوسی، اور سارے علماء ڄاݨدن نذیر، بدری صحابہ او ہن جنہیں کوں حضور نے دنیا وچ جنت the ticket ݙے ݙتا ہا۔ انہیں دا نام نامی، اسم گرامی حضرت عمیر بن نافع، نافع سئیں دے ٻال ہن، ناں انہیں دا عمیر ہا۔ او ست کھجاں جھکیاں ہویاں ہن حضرت عمیر دے پاسے۔ او کافر کمند نال کھجیں تے چڑھیا، اوں کھجیں کوں چوڑیا، کھجیں کوں چݨ کے نا، ول اونکوں ادھا کلو کھجور جیڑھی ہے حضرت عمیر دے گھر بھیجی۔ آپ نے فرمایا، اے میں نہیں کھاندا، اے میں نہیں کھاندا۔ بھائی تساں سوہݨا ٻیٹھے سݨدے وے، مالک تہاکوں جزائے خیر عطا فرماوے، میں اے نہیں کھاندا۔ اوں آکھیا، کمال آلی ڳالھ ہے، کل پرسوں ترسوں تاں ٹھیک ہاسیں، پتہ نہیں کیا تھی ڳئے۔ اوں دروازہ کھڑکایا، حضرت عمیر بن نافع رضی اللہ تعالیٰ عنہ ٻاہر آ ڳئے۔ وو میاں، میں تیݙو پنڈ بھیجی ہے، میں تیݙا ہمسایہ ہاں، چلو تیݙا دین ٻیا ہے، میݙا دین ٻیا ہے۔ میں جیڑھا ہے یہودی ہاں، میں ٹھیک ہے، ٹھیک ہے، میں موسیٰ کلیم کوں منݨ والا ہاں، توں محمد کریم کوں منݨ والا ہیں، پنڈ تاں کھا۔ آپ نے فرمایا، میں نہیں کھاندا۔ اوں آکھیا، وجہ؟ اوں آکھیا، توں کھجی دا مالک توں ہیں۔ اوں آکھیا، ڳالھ سݨ، کھجی دا مالک میں ہاں، لیکن کھجی ݙتی تاں رب ہے۔ اساں یہودی وی تاں رب کوں منینے ہیں نا، اساں ہی تاں منینے ہیں۔ اڳوں وی عمیر بن نافع ہا، اوں جیڑھی ڳالھ کیتی ہے تہاݙا ہاں ٹھر ویسی۔ اوں آکھیا، رب کوں تاں عیسائی وی منینن، تساں منیندے وے تاں کیا تھی پیا؟ میں نہیں کھاندا۔ اوں آکھیا، یار چلو میں ہݨ گھر آیا کھڑاں، میکوں خالی نہ ولا، چلو ہک پنڈ تاں کھا چا ݙیکھ، نویں نروئی پنڈ ہے۔ آپ نے فرمایا، میں ہک ہی نہیں کھاندا۔ او کوڑیج کے گھر ٹر ڳیا۔ حضرت عمیر بن نافع، بلال اذان ݙتی، اے مسیت والے پاسے ٹر پئے۔ جیڑھے ویلے مسجد وچ ڳئے، حضور اٹھی کے استقبال کیتا۔ میں تہاݙے واسطے تقریر جوڑ کے ٻیٹھاں۔ تہاݙے وچوں کئی کئی بندے ڈھلے ٻیٹھن، او تھوڑا جڑ ونڄو، میں وت نوکری پیش کراں۔ حضرت عمیر بن نافع جیڑھے ویلے مسجد نبوی وچ ڳن، میرا نبی فرمیندے، عمیر آ، تیکوں سینے نال لاواں۔ حضرت عمیر ایویں آئے جیویں جھک تے پاݨی آندے، عرض کریندے، عرب دا جج آ، نبیاں دی لڄ آ، غریباں دا کج آ، کعبے دا حج آ، امت دی لڄ آ، اڄ خیر تاں ہے؟ فرمایا، جیڑھی کافر دے گھروں ہک پنڈ نیوی کھادی، اللہ نے تیری شان وچ آیت نازل فرما چھوڑی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آیت نازل فرما چھوڑی ہے۔ اللہ فرمیندا پیا، ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے ایمان والے لوگو، ترجمہ سݨاواں سئیں؟ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ، اے ایمان والے لوگو، اسلام وچ پورے دے پورے آ ونڄو۔ اسلام وچ پورے دے پورے آ ونڄو۔ ولا تتبعوا خطوات الشیطان، خبردار شیطان دے آکھے تے نہ چلائے، شیطان دے رستے تے نہ چلائے۔ کیوں؟ انہ لکم عدو مبین، اے تہاݙا کھلا تے ڈھلا دشمن ہے۔ ہݨ درکھاݨ برادری آکھے، وے جعفر قریشیا، پنڈ اوں نی کھادی، قرآن مدینے نازل تھئے، توں 12:15 وڄے کیوں اے آیت پیا پڑھدئیں؟ آیت ہیں واسطے پیا پڑھداں، اساں مسلمان ہیسے، مگر معذرت نال کوئی صرف زبانی کلمہ ودا پڑھدے، کوئی سیواں کھا کے جنت گھندا ودے، کوئی عید آلی ݙینہوار پا گوشت کھا کے جنتی بݨنا چاہندے، لیکن اللہ فرمیندے، خبردار، ایمان سوکھا کائنی وی۔ کافر دیاں وی ݙو ڄنگھاں ہن، محمدی دیاں وی ݙو ڄنگھاں ہن، او ہندو دیاں وی ݙو کن ہن، تیݙے وی ݙو کن ہن، سکھ دیاں وی 24 پسلیاں ہن، قریشیا تیݙیاں وی 24 پسلیاں ہن، اوندے وی ݙو ہتھ ہن، تیݙے وی ݙو ہتھ ہن۔ او کھنے تاں اوندے وچوں وی مٹی نکلدی ہے، اوندی رڳ وچ سرنج مار تاں اݙے خون وی لال ہے، تیݙی سرنج وچ، تیݙی رڳ وچ سرنج لڳے تاں خون اے وی لال ہے۔ ڳالھ خون تے نی مکݨی، ڳالھ کردار محمدی تے مکݨی ہے۔ اکھ تیݙی ہووے، حیا محمدی ہووے۔ ہاں۔ واہ واہ، واہ واہ۔ نہ، نہ، سارے ہتھ نہ چاؤ، جیڑھا ہتھ چا سڳدے ہو چاوے، ہر بندہ نہ، ہر بندہ نہ، ہر بندہ نہ، کوئی ترلے منت دی ڳالھ ہی کائے نہیں۔ او اللہ فرمیندے، حیا کر، اکھ تیݙی ہووے، حیا محمدی ہووے، زبان تیݙی ہووے، اخلاق محمدی ہووے، سینہ تیݙا ہووے، امت نبی دی خیر ہووے، ہتھ تیݙے ہوون، پا دی بجائے منا پا نہ ݙیون، ہتھ تیݙے ہوون، کلو دی بجائے شٹانگ گھٹ نہ ݙیون، ہتھ تیݙے ہوون، شریف بݨ ونڄن، دور توں پتہ چل ونڄے کہ سکھ دا پتر نی آندا پیا، محمد دا نوکر آندا پیا ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، شاباش، شاباش۔ نعرۂ خلافت، واہ واہ۔ نعرۂ حیدری۔ واہ واہ، واہ واہ، ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ آمنوا ادخلوا فی السلم کافۃ، پورے دا پورا مسلمان بݨ ونڄ۔ پیر منظور شاہ، حضور بخاری لجپال، تساں ݙو سیداں دے درمیان پیا پڑھداں۔ او میاں، میں سدھی ڳالھ پیا کرینداں، میکوں لڑݨ دا ݙا نی آندا۔ میں نوکری ٻیٹھا پیش کرینداں۔ اساں پورے دے پورے اسلام وچ نسے آندے پئے۔ میکوں ݙسو، جیڑھا بندہ 4 کروڑ بنگلے تے لئی کھڑے، اوندی نمرود دی طبیعت ہے کہ کائنا؟ جیڑھا ایم پی اے دی سیٹ واسطے 10، 10 کروڑ پارٹی کوں ݙتے سی، او میاں، اوندی طبیعت فرعونی ہے کہ کائنا؟ او جیڑھا قبلہ اپݨی انگل وچ وی انگوٹھی پاتی ودے، ڳچی وچ سونے دا لاکٹ پاتی ودے تے فارچونر تے چڑھ کے پھوتاں ودا مریندے، میکوں ݙس او نمرودی ہے کائنا؟ اے فرعون نہ بݨ، نمرود نہ بݨ، اگر بݨنا ای تاں بلال طبیعت بݨ، بھاویں رنگ دا کالا ہوسیں، چرچے آسمان۔ بانگ تے تھی وے۔ ہاں، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ اڳلے ڈھلے ٻیٹھے، ہتھ چا کے نعرہ حیدری، آمنوا ادخلوا فی السلم کافۃ۔ عامر رضا سائیں، اگر اجازت ݙیو تاں ہک ٻئی آیت پڑھاں۔ اللہ فرمیندے، محبوبا اعلان کر ݙے، فلیضحکوا قلیلا ولیبکوا کثیرا جزاء بما کانوا یکسبون۔ انہیں کوں آکھ کھلو تھوڑا، رووو زیادہ۔ جیڑھے ویلے تساں فکر کریسو، ایندی جزا میں تہاکوں زیادہ ݙیساں۔ اگر اجازت ݙیو تاں ٻیا قرآن پڑھدا پیاں، سر نہ ہلاؤ، اڄ فرمائش کرو میݙے نال۔ جیویں اجمل ملک کوں بہاول پور دے اسٹیشن تے فون تے آہدے ہاوے، اے سݨا، مہر صاحب کوں آہدے ہاوے، اے سݨا۔ اڄ میکوں وی آکھو نا، جعفر قریشی ساکوں شفیق دی شادی تے قرآن سݨا۔ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ دا اعلان، ہل جزاء الاحسان الا الاحسان، فبأي آلاء ربكما تكذبان، ومن دونهما جنتان، فبأي آلاء ربكما تكذبان۔ نعرہ تکبیر، جلدی، جلدی۔ نعرہ رسالت، جلدی، جلدی۔ نعرہ خلافت، نعرہ حیدری۔ مہربانی، غزالی زمان راضی ہووی، اللہ دا اعلان، فیہما عینان نضاختان، فبأي آلاء ربكما تكذبان، فيهما فاكهة والنخل والرمان، فبأي آلاء ربكما تكذبان، فيهن خيرات حسان، فبأي آلاء ربكما تكذبان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جی، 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 ہک، ݙو، ترائے، چار، پنج، چھی، ست، جنہاں ہتھ چاتے، اللہ کرے، اللہ کرے، حسین دے صدقے تہاݙے ہتھاں تے ٹکٹ ہی حسین بادشاہ رکھے۔ سر، میݙا تجربہ ہے، قرآن دی قسم ہے، آئرن سٹور چلاوݨ آلیو، تہاکوں پتہ ہوندے لوہا کیڑھا گھنسی تے ٹائم کیڑھا ضائع کریسی۔ میکوں وی شفیق پتر پتہ ہے، ہووے مرغابی تے پاݨی وچ تر نہ سڳے، او مرغابی نہیں۔ ہاں ہاں، سبحان اللہ، سبحان اللہ۔ ہووے ہاتھی تے اوندا سونڈھ نہ ہووے، او ہاتھی نہیں۔ ہووے ککڑ خانقاہ شریف دا تے بانگ نہ ݙیوے، او ککڑ نہیں۔ ہووے حلالی تے قرآن سݨ کے سینہ نہ ٹھارے، او مسلمان ہی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ۔ توجہ ہے کہ کوئی نہ؟ جی مہربانی، مہربانی سائیں، مہربانی سائیں۔ حیدری، حیدری، ہتھ چا کے نعرہ حیدری۔ اے حیدر دا نعرہ ماری، پچھلے بندے منہ ایویں کر ڳن جیویں تازے تازے پی ٹی I والے ہوون۔ ذرا کھل کے نعرہ مار، علی نال جیندا رجوع چنڳا کوئی نہیں، او بندے دا اصلوں لہو چنڳا کوئی نہیں۔ ذکر علی وچ منہ چا وٹاوے، یا بندہ غلط ہے یا پیو چنڳا کوئی نہیں۔ نعرہ حیدری۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، سبحان اللہ۔ شاہ جی، ݙو سیداں دے سامݨے میں ہک قصیدہ پڑھدا تے میں راولپنڈی وچ میں پڑھے، اے ٻال نعرہ نہ لاوے ہا، میں نہ پڑھاں۔ میں پڑھے تے میں چیلنج ݙے کے آیا، میں کہ علی وچ پنج چیزاں ہی نہیں، کہیں ٻئے وچ پنج ہوون تاں میکوں ݙسا۔ اکھے کیڑھا؟ میں اتھائیں آکھے جھڳڑے دی ڳل نہیں، پتہ نہیں کیوں ٻیٹھا کریندے، جھڳڑے دی ڳل نہیں، من چا صلاح ہے، جھڳڑے دی ڳل نہیں۔ من چا صلاح ہے۔ اے جیڑھے پچھاں ٻیٹھے یار سندھی ٹوپی آلیا، سدھا تھی کے سݨ، میں اتھائیں آ ویساں۔ جھڳڑے دی ڳل نہیں، من چا صلاح ہے۔ خیبر نوں جڳ تے حیدر سوائے کہیں ٻئے اݙایا ہے، چلو توں ݙسا چا، چلو توں ݙسا چا۔ جھڳڑے دی ڳل نہیں، من چا صلاح ہے، جھڳڑے دی ڳل نہیں، من چا صلاح ہے۔ شوکت ٹھہر ونڄ، میں ݙوجھا چیلنج ݙیندا پیاں۔ خیبر دا در کئیں اݙائے؟ شاباش، ٻولو سارے، ٻولو سارے۔ علی اݙائے۔ ݙوجھا چیلنج پیر منظور شاہ صاحب کیڑھا ہے؟ کعبے دی ونڄ کے ݙیکھو لکیرے۔ واہ، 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 واہ۔ کعبے کعبے دی ونڄ کے ݙیکھو لکیر، جݙاں کعبے آیا سنیاں دا پیر۔ جݙاں کعبے آیا سنیاں دا پیر۔ وسیم داد نہیں وی ݙیندا ٻیٹھا، ایندا آکھیا منیا کر، اٹھ تے ملتانوں آ ڳیا کر۔ ہاں، کعبے دی ونڄ کے ویکھو لکیر۔ جی مہربانی سائیں، کعبے دی ونڄ کے ویکھو لکیر، جݙاں کعبے آیا سنیاں دا پیر، جݙاں کعبے آیا سنیاں دا پیر۔ کوئی ہور آیا اے، چلو توں ݙسا چا۔ چلو توں ݙسا چا۔ ہک ݙو بندے ہتھ نہیں وے چیندے پئے، چلو تہاݙی جاہ تے میں پیا چیناں۔ کوئی ہور آیا اے۔ چلو توں ݙسا چا، چلو توں ݙسا چا۔ اچھا، شفیق تیݙے یار ہتھ ٻدھی کھڑے نی، اے آہدے نی مولوی کوں کیوں سݙائے؟ کوئی ٻیا سݙاوے ہا، کوئی ہیجڑا آوے ہا تاں اتھوں آ، اڄ مولوی سݙوا گھدے نس۔ اے کاوڑے کھڑن، میں انہاں دی جاہ تے میں زور پیا لیناں۔ میں آہدا کیا پیاں، ذکر کرݨ ایندا ہے وی عبادت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ ہائے، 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 سبحان اللہ۔ ماسک آلے اللہ رنگ لاوی۔ میں آہدا کیا پیاں، ذکر کرݨ ایندا ہے وی عبادت، بکعبہ ولادت، مسجد شہادت، بکعبہ ولادت، مسجد شہادت۔ کوئی اعزاز پایا ہے، چلو توں ݙسا چا، چلو توں ݙسا چا۔ جھڳڑے دی ڳل نہیں، من چا صلاح ہے، جھڳڑے دی ڳل نہیں، من چا صلاح ہے۔ گواہ ہے، تساں نہ اٹھی کے داد ݙیو، میں لائن نہ پڑھاں، میݙی داد دا مل ہی کائے نہیں، تساں سݨ گھنو، تہاݙی وݙی ڳالھ ہے۔ میں چوتھا چیلنج میرا بیٹا پیا ݙیناں، جیندا میں ہاں مولا۔ ہاں، حق ہے۔ واہ، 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 واہ۔ ہائے، ہائے، ہائے۔ تساں ݙوہیں اگر ہتھ چاؤ ہا چا، خدا دی قسم ہے، میں ملتان تک راضی رہ ونڄاں ہا۔ ہاں، میں کیا آہدا پیاں، جیندا میں ہاں مولا، اوندا علی مولا، جیندا میں ہاں مولا، اوندا علی مولا۔ نوید بیٹا، سارے کوں کیچ کر، جیڑھا منہ سجائی ٻیٹھے، اوکوں کیچ کر، ایندی سکپ بݨا کے ایندو واٹس ایپ کر ݙیویں۔ آکھیں خیر تاں ہئی، خیبر اچ علی تیݙے کوئی پیو ݙاݙے کوں ماریا ہا، ٻتھاڑ جو لڑکائی ٻیٹھا ہاویں۔ ہاں، ایکوں آکھیں چا، آکھیں چا، آکھیں چا، ہووے علی دا ذکر تے سنی ٻولے نہ، اے تھی نہیں سڳدا۔ ہاں، ہاں، ہاں۔ جیندا میں ہاں مولا، اوندا علی مولا، جیندا میں ہاں مولا، اوندا علی مولا۔ جیندا میں ہاں مولا، اوندا علی مولا۔ خم غدیر اچ نبی خود ہے بولا۔ خم غدیر اچ خود نبی بولا۔ کیندا ہتھ چوایا ہے، چلو توں ݙسا چا، چلو توں ݙسا چا، چلو توں ݙسا چا۔ ہوئے ہوئے، ہتھ چا کے نعرہ حیدری، نعرہ حیدری۔ ہاں۔ جی، اللہ فرمیندے، ایمان اچ پورا، اسلام اچ پورے دا پورا، روٹی پوری کھانئی، کپڑے پورے پینئی، میݙے سجھ دی روشنی پوری گھندئیں، میݙی ہوا آکسیجن پورا گھندئیں، میݙی زمین تے پورا ٹردئیں۔ میں بندے دے منہ ٻیٹھا ݙیہدا، بندے ٻیٹھے کتھاں ہن؟ جی، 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 میں آہدا کیا ٻیٹھاں؟ ہوا پوری گھندئیں، ٹکر پورا دبینئیں، ہیں، چندر دی چاندنی پوری گھندئیں، تے میݙے محمد دے دین اچ پورا آ۔ ہاں، کرکٹ دا قانون ہے، اے وائٹ بال ہے، اے چھکا ہے، اے چوکا ہے، ہاں، اے ایل بی ڈبلیو ہے، اے آف بریک ہے، اے لیگ بریک ہے، اے ترائے وکٹاں ہن، اے 20 ہے۔ تیکوں انہیں چیزاں دا پتہ ہے تاں تیکوں اے وی پتہ ہووے، اے نبی ہے، اے صدیق ہے، اے فاروق اعظم ہے، اے ذی النورین ہے، اے علی ہے۔ اساں حضور دے صحابہ کوں وی منݨے، حضور دی آل کوں وی منݨے۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ، واہ واہ۔ کیا کیا؟ مہربانی بیٹا، تہاݙی شادی جݙݨ تھیوے، تساں اگر نہیں تھئی نہ تھیوے نا، سݙاہے میکوں۔ اوئے اگر کرکٹ دے قانون ہن تاں دین دے وی قانون ہن۔ سر والی بال دے قانون ہن تاں دین دے وی قانون ہن۔ سلیمان بٹ ساݙی قوم، ساݙی ٹیم کرکٹ دا کیپٹن ہا۔ اوندی پاور بیٹنگ بابر اعظم کنے چنڳی ہئی۔ اوں ترائے کیچ چھوڑے ہن، ترائے کیچ۔ ترائے کیچ چھوڑے ہن ڄاݨ کے۔ آئی سی سی نے اوندے اتے جرمانہ لائے، پاکستان والے اوکوں ٹیم وچوں کڈھ چھوڑے۔ اے جیڑھا ترائے کیچ چھوڑے، اوکوں ٹیم وچوں کڈھ ݙیندن۔ توں ہفتے دیاں 35 نمازاں چٹ کریں، تیکوں حسین جنت گھن ویسی۔ مزہ نہیں آیا، مزہ نہیں آیا، مزہ نہیں آیا، مزہ نہیں آیا، مزہ نہیں آیا۔ ہاں، تیکوں رب جنت ݙے ݙیسی۔ بے رات توں تقریر اچ مولوی تے 75 والا نوٹ سٹیا ہاوی، جنتی ہیں۔ ایویں بھولے نہ بݨو، بھولے نہ بݨو، بھولے نہ بݨو۔ میں تہاکوں تہاݙے ذہن دے مطابق سمجھیندا ٻیٹھاں۔ اے میݙا 24 سالہ مشاہدہ ہے کہ میں کیڑھی ڳالھ کتھاں کرنی ہے۔ پیر منظور شاہ، تساں نیوے ڄاݨدے، ساݙا ہک باؤلر ہا جیندا ناں محمد آصف ہا۔ او ہی شاہین شاہ آفریدی کنے زیادہ سوئنگ کریندا ہا، او وسیم اکرم کنے زیادہ تکھا ہا۔ اوں ڄاݨ کے ݙو بالاں نو چا کیتیاں، یعنی کریز ہئی اتھ، اوں پیر رکھݨا ہا اتھ، تے او پیر رکھ کھڑا 1 فٹ اڳیں۔ اڄ تک ٹیم والیاں اوکوں نہیں گھدا۔ اے جیڑھا ذرہ ہک کرکٹ اچ ودھ ونڄے اڳاں، اوکوں ٹیم اچ نہیں ورݨ ݙیندے۔ توں ݙاڑھی والے کوں ݙاڑھا آکھیں تے ویسیں جنت۔ توں صوفی کوں صوفا آکھیں ویسیں جنت۔ توں مسیت دے نمازی دا مذاق اݙاویں ویسیں جنت۔ بالکل کائنا ویسیں جنت۔ کوئی تیݙی بوا دا گھر نہیں کہ ٻتھاڑ چا کے ٹر ویسیں۔ اے سی پیک بݨی کھڑی ہے جھانگڑا، ونڄ کے ݙیکھ، اتنا وݙا بورڈ لائی کھڑن، لکھی کھڑن، کھوتا ریڑھی نہیں چڑھ سڳدی۔ لکھی کھڑن، سائیکل موٹر والا وی نہیں ونڄ سڳدا۔ لکھی کھڑن، ٹریکٹر ٹرالی نہیں ونڄ سڳدی۔ او لکھی کھڑن ای، لکھی کھڑن ای، ونڄ کے انہیں کنے پچھ ول ول، میݙے نال بعد چ لڑیں۔ او لکھی کھڑن، پیدل بندہ ایݙے آ نہیں سڳدا۔ اے ٹکے دی سی پیک اے، ایندے ونڄݨ واسطے قانون ہے۔ جنت تیݙی ماسی دا گھر ہے، بھئی سود ہی کھاسیں تے جنت ہی ویسیں۔ جنت ہی ویسیں، جنت اتنا سنگھݨی تھی ڳئی ہے۔ ارمان ݙیویندے وے، قرآن دی قسم ہے۔ میݙے واسطے کوئی مسئلہ کائنی، جیڑھے ویلے مرضی آوے ٹائم ݙیو۔ میکوں ساڑ ہوں ویلے لڳدے جیلے میں اڳاں کتھائیں پہنچݨا ہوندے۔ میں کوئی جہانگیر ترین نہیں بھئی میݙے کنے جہاز ہے میں پہنچ ویساں۔ بندے فیساں ݙیندن، ٹائم تے نہ ونڄو تاں کیا کیا پتہ نہیں آہدن۔ باقی ساڑ کوئی کائنی، ساکوں آندے ݙاں، مردے نہیں سے اساں۔ مہربانی کرو وسیم، میکوں ارمان لڳدے جیڑھے میݙی عمر دے ٻیٹھے نی۔ پہلے چٹی ݙاڑھی تھیندی ہئی، بندے مسیت دعا کرن، اللہ تیݙے کنے کجھ نہیں منگدا، میݙا مالک کجھ نہیں میں منگدا، صرف ترے چیزاں میکوں ݙے چا۔ پہلے دعا کرن، اللہ میݙے پتر پڑھ ونڄن۔ ݙوجھی دعا کریندے ہن، اللہ سئیاں بس دھی دا رشتہ چنڳی جا تے تھی ونڄے۔ تریجھی دعا کریندے ہن، اللہ سئیاں جتنا پیسے ٻئے بچ ڳئے اپݨا گھر ہی ݙکھا ݙیویں، نبی دا در ہی ݙکھا ݙیویں۔ اڄ اساں ٻڈھڑے جھلیندے نسے، خواہشات دا ٹوکرا رکھ کے ودے ہیں اتھے۔ ہوں ٹوکرے وچ رکھی ودے ہیں، گھر دے ہر کمرے وچ اے سی ہووے، ٹاؤن چنڳا ہووے، مکان سوہݨا ہووے، گھر واسطے ہک کار ہووے، میݙے واسطے کار ہووے، آئی فون دا موبائل ہووے۔ کیویں ہووے؟ کیویں ہووے؟ او ایویں ہووے کہ لپٹن آلی پتی وچ چاہ دا بورا ملاواں تاکہ گھر سوہݨا بݨ ونڄے، رشوت کھاواں گھر سوہݨا بݨ ونڄے۔ بندے دا ٻچہ بݨ، کماندا بندہ کلہا اے، کٹیندا وی کلہا ای، کھاندا گلا ای۔ کٹیندا گلا ہے۔ آمنوا ادخلوا فی السلم کافۃ، پورے دا پورا آ نا دین وچ، پورے دا پورا آ دین وچ۔ کیویں پورے دا پورا آ ویندے؟ شراب دی حرمت آلی آیت نازل نہ تھئی ہئی۔ مدینے دے لوگ گھٹا گھٹ شراباں پینے ہن، گھٹا گھٹ شراباں پینے ہن۔ جیڑھے ویلے شراب دی حرمت آ ڳئی ہے، انما الخمر والمیسر والانصاب والازلام، حضرت بلال وݙے ویلے اعلان کیتے، اڄ دے بعد شراب حرام ہے۔ قرآن تے میݙا ہتھ ہے، تقریر بابا فرید چینل لائی ٻیٹھے، ایندے کئی ہزار لکھاں سبسکرائبر ہن، سݨن، غلط ہووے تاں اتھائیں میکوں کمنٹس چا ݙیون۔ او انگلی ہلاون، تساں زبان ہلائے۔ سویرے حضور فرمائے، اعلان چا کر، شراب حرام ہے۔ بس جیلے اعلان کیتے حضرت بلال، صحابہ اے نہیں آکھیا کیویں چھوڑوں، ساکوں تاں 20 سال تھی ڳن، ساکوں تاں 30 سال تھی ڳن۔ مدینے دے ڳلیں وچ پاݨی وانگوں، بارش دے پاݨی وانگوں شراب واہندی ودی ہئی۔ جیڑھے رات تک پینے ہن، ظہر ویلے حضور تے درود کھڑے پڑھدے ہن۔ ہک توں وئی، تیݙے کنے سگریٹ نہیں چھٹدی، او تیݙے کنے او حقہ نہیں چھٹدا ہوئے۔ او توں تاں آہدئیں فتح پور دا تماخو ہووے، اکاڑے دا گڑاکو ہووے، میانوالی دا نڑی نڑی ہووے، تے میاں مظفر گڑھ دا کم از کم جیڑھا او تلے ہوندے پے ہی آلا، مٹی آلا، او ہووے، تے ول میں حقہ پیساں۔ مہربانی کر حقہ نہ پکڑسیا، زہرا دا بابا پکڑسیا۔ تہاکوں سلام ہے، تہاکوں سلام ہے، تساں نبی دی محفل کرائی ہے، تہاݙی عظمت کوں سلام ہے۔ حاجی صاحب کتھاں ٻیٹھن؟ حاجی سجاد، سلام ہے تہاکوں، تہاݙی کوئی خوشامد نہیں کریندا ٻیٹھا۔ ایندے کئی یار ایندے کنے ناراض تھیسن۔ کئی تہاݙے بھیݨیں نال تریمتیں ناراض تھیسن، اڑی اے کیا کیتے وے؟ اڑی اے کیا کیتے وے؟ اللہ فرمیندے، فلیضحکوا قلیلا ولیبکوا کثیرا۔ رو زیادہ، کھل تھوڑا۔ اللہ تیکوں کݙݨ آکھے بھئی جݙݨ پتر دی شادی ڳݨ تے ولا توں گھر دول نغارے وڄا، ہݨ توں آزاد ہئیں۔ کݙݨ آکھے اللہ تیکوں؟ تساں آکھو تاں میں موضوع کوں اڳاں ٹرینا۔ مہربانی بیٹا۔ اگر نہ آکھو تاں کوئی ضروری کائنی۔ میں تیاری کریندا رہ ڳیاں، قرآن دی قسم ہے میں کیویں پڑھاں۔ جیڑھے اسلام وچ پورے آئن، انہاں کیا کیتے؟ سر، ساݙے کنے نشہ نہیں چھٹدا یا سگریٹ نہیں چھٹدی۔ اساں حسینی ہیں، اساں علی آلے ہیں، علی آلے ہیں۔ ایݙا علی آلا توں ہیں جتنا پتہ ہے ساکوں۔ حضرت بلال اعلان ودا کریندے، صحابہ فلانے میدان وچ پہنچو، جوان ہی وے پہنچو، ڳبھرو ہی وے پہنچو۔ حضور سویرے سویرے فوج کوں گھن کے ٹر پن۔ ہاں ݙلدے جیلے بندہ پڑھے۔ بیٹا، جتنا تساں عالم ٻیٹھے وے، خطیب ٻیٹھے وے، جمعہ پڑھیندے وے، میں تہاکوں صحیح پیا آہداں، جب تک دل نال نہ پڑھسو، کوئی تہاکوں کائنا سݨسی۔ سدھی ڳالھ ہے۔ جیڑھے کھڑے وے، میݙا ٻچہ، میں ٹھیک ٻیٹھا پڑھداں۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کا وسیم پتر ٹر پن، حضور ویندے پن۔ ہک جا تے پہنچن، ہک برقع پا کے ہک تریمت کھڑی ہے۔ جیلے حضور گزرین، ہولے ہولے آہدی ہے، بلال۔ جی بی بی۔ آہدی ہے، حضور کوں آکھ تھوڑا رک ونڄو، میں ہک عرضی کرݨی ہے۔ حضور رک ڳئن، مائی نیڑے آئی ہے۔ نبی فرمیندن، جی او پردے دار بی بی جی۔ سسکی نکلی ہے مائی دی۔ ہݨ سݨو نہ سݨو، اے ہوندن پورے اسلام آلے۔ مائی برقعے وچوں ہتھ ٻاہر کڈھن، حضور کیا ݙٹھے؟ 6 مہینے دا ٻال ہے، سرمہ پاتا ہویا ہے، تیل لڳا ہویا ہویا ہے، ایویں جو ہتھ تے چائی کھڑی ہے، آہدی ہے، سوہݨا، اے ٻال قبول چا کرو۔ آقا فرمیندن، مائی بی بی، کیا قبول کراں؟ آہدی ہے، سوہݨا، 8 مہینے پہلے میݙا گھوٹ شہید تھی ڳئے۔ سویرے بلال تیݙا اعلان ودا کریندا ہا، کہیں پتر ٹورے، کہیں بھرا ٹورے، کہیں دا پتر آئے، کوئی آپ ٹرے۔ میں عورت ہاں، میݙے پلے ٻیا تاں کجھ کوئی نہیں، ایہو 6 مہینے دا ٻال گھن آئی ہاں۔ سوہݨا، ایکوں جنگ وچ چاؤ چا۔ تیݙے سݨ کے ہنجوں آ ڳن تاں ݙسا، رحمت للعالمین نال کیا گزریا ہوسی۔ حضور رووݨ کھڑ ڳن۔ پیر منظور شاہ، بلال آہدا ہے، بی بی میݙے آقا کوں روا تاں نہ۔ حضور فرمیندن، بلال میݙا رووݨ نہ ݙیکھ، مائی دا جذبہ تاں ݙیکھ چا۔ حضور فرمیندن، مائی بی بی، اے ڳالھ تاں ٹھیک ہے، میں تیݙے ٻال کوں میدان اچ چا ونڄاں، لیکن ٻچڑی، اے ماں کوں ماں نہیں آکھ سڳدا، اے خود دھاں نہیں سڳدا، اے تلوار نہیں چا سڳدا، اے نیزہ نہیں چا سڳدا، اے کریسی تاں کیا کریسی؟ اے کریسی تاں کیا کریسی؟ مائی وت رنی اے، شفیق شالا پیو دی بخشش ہووی میݙا یارا۔ جیڑھے ویلے نبی ایہا ڳالھ کیتی اے، کیا کریسی؟ مائی رو کے آہدی اے، سوہݨا، اے بلال کوں آکھو، میں سݨے تیݙے خیمے دا پہرا ݙیندے۔ ایکوں آکھو، جیویں میں ایویں چاتی کھڑی آں، ایویں میݙے پتر کوں چاوے چا۔ کوئی کافر اگر تیݙے خیمے دو تیر مارے، اے تیر دے اڳوں میݙا ٻال کر چھوڑیسی۔ میݙے ٻال کوں بطور کمان رکھو چا۔ او میݙے پتر کوں تیر لڳن مگر تیݙے خیمے کوں کجھ نہ تھیوے۔ اے ہوندے وے پورے دا پورا اسلام۔ او میݙے ٻالو، کیا ٹک ٹاک کھیݙݨ نال جنت ملسی؟ 18، 18 گھنٹے موبائل کوں ݙیندیں، حیا نوی آندا؟ تیݙا انڳلیں نی تھکداں۔ حیا کر، حیا کر، حیا کر۔ فجر کوں 5 منٹ ݙے چا، ظہر کوں 7 منٹ ݙے چا، عصر کوں 6 منٹ ݙے چا، مغرب کوں 10 منٹ ݙے چا، عشاء کوں 13، 14 منٹ ݙے چا۔ ݙیکھ تیݙے گھر وچ کیویں برکت ہوندی ہے۔ مگر تیݙا کیا کریجے؟ توں میݙی سُر دا عاشق ہئیں، توں میݙے انداز دا عاشق ہئیں، آقا کریم دی سیرت دا عاشق بݨ ونڄ۔ او میاں، او توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے، خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ݙیوا ڄاݨے، ہوا ڄاݨے۔ اے پوری تھیوے یا نہ تھیوے، مگر بیکار نہیں ویندی۔ دعا شاکر توں منگی رکھ، دعا ڄاݨے، خدا ڄاݨے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے ہائے، واہ، واہ، ہائے ہائے۔ جی میں پڑھدا سی، میݙی مجال ہے، جی میݙی مجال ہے۔ توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے، خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ݙیوا ڄاݨے، ہوا ڄاݨے۔ اے پوری تھیوے یا نہ تھیوے، مگر بیکار نہیں ویندی۔ دعا شاکر توں منگی رکھ، دعا ڄاݨے، خدا ڄاݨے۔ ہائے ہائے ہائے، پورے دا پورا اسلام، نعرے نہ لاؤ، پورے دا پورا اسلام وچ آ۔ میں کیویں پڑھاں میݙا مرشد، کیویں پورے دے پورے۔ اللہ، ہک صحابی زمین ویچی ہے، ٻئے صحابی زمین گھدی ہے۔ سر بور تاں نہیں وتھے ٻیٹھے حضرت صاحب؟ ماشاءاللہ، بڑا سوہݨا ٻیٹھا سݨدا ہی۔ اللہ بخت لاوی۔ اچھا، ایہ قاری عبدالرشید۔ ماشاءاللہ، ماشاءاللہ سئیں۔ میں کیا پیا آہداں، ہک صحابی زمین، حافظ صاحب ٻہوں پریشان ٻیٹھے، تیݙا سر گھٹاں، قابو تھی پئے۔ ہک صحابی زمین، ݙیکھ ڄٹ کیویں ٻیٹھے سݨدن۔ ٻئے صحابی زمین، ݙاہویں ݙیہاڑ کاکا سئیں جئیں زمین گھدی ہئی نا، پتر کوں گھن ڳیا تے ڄل ہل وہاؤں۔ اے ہی نہیں پورے مسلمان۔ تے جیڑھا دھی دا حق کھا ونڄے، اوکوں کون آکھے مسلمان؟ ہیں؟ ہیں؟ تہاݙی کیا بات ہے؟ میں تہاکوں کیا عرض ٻیٹھا کرینداں؟ اوں زمین گھدی ہے، 10 ݙیہاڑاں دے بعد پتر کوں نال چا لیسی، ہل پنجالی جتے نے، آ ڳن میدان وچ، ہݨ ہل وہیندے کھڑن۔ ہل وہیندے کھڑن۔ اچانک نذیر بھرا تلو ہل دا جیڑھا لوہے والا پھالا ہا نا، او رک ڳئے۔ اوں آکھیا، ابا، ݙاند زور لائی کھڑے تے پھالا اڳاں تاں نہیں ویندا۔ اوں آکھیا، کھڑ ونڄ، کوئی پتھر ہوسی۔ جیلے ایویں مٹی ہٹائی نے، پتھر نہیں نکلیا، ہک دیگ نکلی ہے۔ اوں آکھیا، ابا، اے تاں دیگ ہے، ایندا ڈھکݨ کھول۔ ڈھکݨ کھولے نے، وچ زیور۔ دیگ وی سونے دی، اتوں تھال وی سونے دا۔ ہݨ چاہیدا اے ہا، تیݙے میݙے وانگوں ہوون ہا، تاں آکھے نا، اتھائیں پور ابا، ہفتے دے بعد ول کڈھیسوں، ہوں ویلے جیلے سارا مدینہ سم ویسی۔ اوں پتر آکھے، ابا، اے سونا ہے، وچ سونا ہے۔ اوں آکھے، میݙا ٻچہ، چپ کر کے اتھائیں ہل ودھا تے اے دیگ میݙے مونڈھے تے رکھ۔ ابا کݙے؟ فرمایا، جیندے کنے زمین گھدی آسیں، اوکوں ݙے آواں۔ ہائے، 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 ہائے۔ ہک، ݙو، ترائے، چار، پنج، چھی، جیڑھے ٻولیندے ٻیٹھے وے، کیا بات ہے تہاݙی۔ اللہ اکبر، اللہ اکبر کبیرا۔ اے تقریر تہاکوں میں شفیق دی شادی دا تحفہ ݙتی وینا، ایکوں قبول کرے جا سرکار۔ جیڑھے ویلے قبلہ اے ایویں مونڈھے تے دیگ رکھی سی، ٹر پئے، صحابی دا دروازہ کھڑکایا سی، او دروازہ کھول کے آکھے، جی۔ اوں آکھے، یار، اے دیگ تیݙی ہے۔ اوں آکھے، کیڑھی؟ اوں آکھے، دیگ ہی سونے دی ہے، اتے تسلا ہے، او وی سونے دا ہے، وچ زیور ہن، او وی سونے دے۔ اوں آکھے، کݙݨ؟ اوں آکھے، یار، تیں دے کنے میں زمین نہ گھدی ہامی۔ اوئے، زمین گھدی ہاوی، میں تیکوں قبضہ ݙے ݙتے، تے میکوں پیسے ݙے ݙتے۔ اڳوں ڳالھ کر۔ اوں آکھے، اڄ پہلی دفعہ ہل وہائے سے ݙوہیں پیو پتریں، وچوں سونا نکلے، دیگ اے تیݙی ہے۔ اوں آکھے، ہݨ لکھ نکلے تے بھاویں ککھ نکلے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ، تہاݙے چہرے دا نور ݙسے کہ محفل۔ ہائے، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے ہائے۔ اوں آکھے، یار، میݙا کائنی یار، میݙا کتھوں ہے یار، کیا ہے یار؟ اوں آکھے، بابا، میں زمین گھدی، میں کوئی سونا گھدا؟ اوں آکھے، ککھ نکلے تیݙا، لکھ نکلے تیݙا، میݙا پیو دا ایہو رقبہ، ݙاݙے دا ایہو رقبہ، ہل اساں ہی تاں وہیندے ہاسے، تیں کوئی نویں نروئے تاں نہیں وہائے، ساکوں ݙیکھݨ تاں نکلا، تیݙی قسمت یار، میں نہیں گھندا۔ ہݨ ہک آہدے میں نہیں گھندا، ٻیا آہدے میں نہیں گھندا، اے ہی نہیں مسلمان۔ اتھاں 3، 3 فٹ ڳلی دے اتے اپݨا دروازہ اڳوں تے جا کیتا، اتھے لکھوایا، "ھذا من فضل ربی۔" اپݨے گھر دا گند چا کے ہمسائے دے گھر دے سامݨے چا رکھیا تے اتے لکھوایا، "حاجی مدینے والا۔" کھلو، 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 کھلݨ ہے وے نا، کھلݨ ہے وے نا، کھلݨ ہے وے۔ کھلݨ ہے وے۔ میں غلط پڑھاں، میݙا خاتمہ ایمان تے نہ ہووے۔ شاہ جی، ݙو صحابی ہن، ہک آہدے دیگ تیݙی، ٻیا آہدے تیݙی۔ ہک ٻیا صحابی آ ڳئے، اوں آکھیا، رپھڑ نہ مچاؤ، حضرت عمر سائیں دا دور ہے، مسجد نبوی ڄلو، فیصلہ کرواؤ چا۔ ݙوہیں ٹر پن، توں ݙاڈھا سوہݨا ٻیٹھا سݨدا ہیں، میں پلو چا کے دعا کرینا، تیݙے وانگوں ایویں سارے سݨن تاکہ میݙی آخرت سوہݨی بݨ ونڄے۔ ٹر پن، مسجد نبوی پہنچن۔ امیر المومنین فرمایا، جی۔ او سائیں، ایکوں آکھو، اے دیگ کیوں نہیں گھندا؟ بھلا اے کوئی ڳالھ ہے؟ 10 ݙینہواراں تے پہلے میں ایندے کنے زمین گھدی ہے، میں ہل واہن اور دیگ نکل آئی ہے، بھلا میݙی کیویں تھی ڳئی ہے؟ امیر المومنین سائیں، ایکوں آکھو، اے دیگ گھنے، میں دیگ نہیں گھندا، میں دیگ تھوڑی گھدی ہئی، میں زمین گھدی ہئی۔ ݙوجھے کوں آہدن، وے توں؟ اوں آکھیا، سائیں، مہربانی کرو، جیڑھی شے میں ݙے ݙتی ہے، میݙے کنے کاغذات ہن، میں زمین ݙے ݙتی ہے، 100 نکلے ایندا، جھاؤ نکلے ایندا، لکھ نکلے ایندا۔ وے تساں ݙوہیں مسلمان تاں ہیوے، الحمدللہ۔ ہݨ حضرت عمر پاک اتھائیں ݙاڑھی تے ہتھ رکھ کے ٻہہ ڳن۔ بھئی ہݨ کروں تاں کیا کروں؟ مجمع وچوں ہک جوان اٹھے، اوں آکھے، سوہݨا فکر نہ کر، علی ہے نا۔ شاباش، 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 شاباش۔ جیڑھے ہتھ چائی ٻیٹھے وے، میکوں پتہ ہے تہاکوں خم غدیر یاد ہے، علی پیر یاد ہے، شوکت تیکوں کیڑھی شے یاد ہے؟ توں وی سبحان اللہ آکھ چا، ورنہ میں پیر منظور شاہ صاحب کنے اپݨے پوترے دا تعویذ گھن ڳیاں تے جیویں ݙتے تھی او ماشاءاللہ اونویں تھی ڳئے، تیݙا ہی تعویذ ہے گھن گھنساں۔ پیر منظور شاہ صاحب عامل وی ہے تے کامل وی ہے تے نبی دی آل چ شامل وی ہے۔ اے ٻئی ڳالھ ہے، میکوں جݙݨ سݙویندے، سݙویندا تکھا ہے، ٹریندا ڈھلا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ۔ یاری چلئی ہے۔ وسیم میں کیویں پڑھاں، توجہ ہے؟ حضرت علی ایویں نیڑے آ ڳئے، مزے وچ ٻیٹھے وے کائے نا۔ کئی کئی دا ٻیٹھے ایویں پھوکے ٻیٹھے وے، جیویں تہاݙے کنے میں نیندر ٻیٹھا منگدا ہاں۔ کئی کئی شادی والی رات ایویں پھوکے پئے ہوندے نی، رن وی پھوکی پئی ہے، آپ وی پھوکیا پئے۔ او مرے تیکوں کیا ہے؟ ساکوں سݙیا ہانے؟ ایویں ہوندے کہ کائے نا؟ کدھر تھوڑا، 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 تھوڑا کم ودھاؤ نا۔ ڄلو ذرا مدینے۔ حضرت علی آ ڳئے، فرمایا، میں ہاں جو پیا۔ آپ فرمیندن، ٹھیک ہے، کرو فیصلہ۔ ہݨ حضرت عمر سئیں ٻیٹھن کرسی تے، دیگ پئی ہے اتھاں، ہک پاسوں ہے علی، آپ نے اوکوں سݙے جئیں زمین گھدی ہئی۔ او کہندے، اتھاں کھڑ وے۔ اوں آکھیا، جی سئیں۔ تے تہاکوں پتہ والا علی دا علی آ نا۔ ݙوجھا آ ڳئے، فرمایا، توں ہی ہو رہیا۔ جی سئیں۔ کوئی پاسے وچ دیگ، حضرت علی ݙوہیں دے مونڈھے تے ہتھ ایویں رکھے، جیویں میں سیداں دے مونڈھے تے جسارت پیا کرے نا۔ ہولے ہولے آہدن، اوئے تہاݙے وچوں کہیں دا پتر جوان ہے؟ او جئیں زمین گھدی، اوں آکھیا، جی سئیں، میݙا تاں کھڑے زمین دے وچ۔ فرمایا، اچھا، اچھا، پتر تیݙا جوان ہے؟ جی سئیں۔ پرنایا ہے؟ کوئی نہ سئیں۔ کݙݨ پرنیسیں؟ اوں آکھیا، کوئی رشتہ لبھدا وداں۔ فرمایا، ول ایویں کر، پتر کوں گھوٹ بݨا کے ایݙاہیں گھن آ۔ او ڳیا۔ ہاں بھئی، توں ݙسا، تیݙی کوئی ٻچڑی ہے؟ اوں آکھیا، جی ہا سئیں ہے۔ اوئے پرنائی ہے؟ کائے نہ سئیں۔ فرمایا، ول سئیں، میں جوڑ ڳولیندا پیاں۔ فرمایا، ول جوڑ لبھ ڳئے، توں ٻچڑی کوں کنوار بݨا، چپ کر کے گھر ٻہہ، میں ہݨے سارے صحابہ کوں گھن کے تیݙے دروازے تے آندا پیاں۔ اے ہے شادی دی تقریر۔ ہاں، جیویں موسم ہووے، ڳالھ وی اوہا کریندی، اپݨا لوچ نہیں تلیندا۔ توجہ ہے کہ کوئی نہ؟ ہتھ بلند کر کے نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری۔ ہاں شفیق ٻچڑا، دیگ اتھائیں پئی ہے۔ ݙوہیں بندے ٹر ڳئے۔ حضرت عمر فرمیندن، اوئے علی سئیں، فیصلہ کر چھوڑیئی؟ فرمایا، سئیں کریندے ہیں فیصلہ۔ تے کتھاں کریسیں، او بندے تاں ݙوہیں ٹر ڳئے۔ سئیں فیصلہ تھی ڳئے۔ فرمایا، کیویں کیتا ای؟ علی فرمیندے، سوہݨا، جیڑھے آئے کھڑے وے، آئے تاں دیر نال ہی وے، چلو موبائل تے ستے پئے ہوسو، اتھوں فون ڳیا ہوسی، آ ہݨ ملتان والا آ ڳئے۔ ہݨ آئے ڳئے وے، تریڈھی پاتی کھڑے وے، ہک تاں ایویں کھڑے جیویں تھرڈ امپائر کھڑا ہووے، ٻیا ایویں ہے جیویں عمر عطا بندیال ہووے۔ اوئے ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ او میں صدقے تھی ونڄاں، علی فرمیندن، یا عمر، امیر المومنین، خلیفۃ المسلمین، فیصلہ تھی ڳئے۔ او کیویں کیتئی، ݙسا تاں سہی۔ فرمایا، اے امیر المومنین، دیگ ہک اے، نہ او زمین ویچݨ آلا گھندے، نہ زمین گھنݨ آلا گھندے۔ ہݨ ایویں کیتے سے، ہک بیٹی کوں کنوار پیا بݨیندے، ݙوجھا ہݨے چھوہر کوں گھوٹ بݨا کے آ ویسی۔ حضرت عمر آہدن، وو میاں کھل کے ڳالھ کڈھ کر، ڳڑ ڳتھلی وچوں کڈھ، کتھاں دیگ کتھاں گھوٹ کنوار۔ وو سئیاں، اے ݙوہیں جو نی گھندے، اساں ہݨے گھوٹ نال ڄلسوں، سارے صحابی براتی بݨ کے، نکاح توں چا پڑھاویں، خطبہ میں چا ݙیساں۔ او سئیاں، ول دیگ دا کیا بݨسی؟ فرمایا، دیگ ݙوہیں نی گھندے، اساں گھوٹ کنوارے کوں سلامی وچ دیگ ݙے ݙیسوں۔ مصطفیٰ وی راضی تھی ویسی، خدا وی راضی تھی ویسی۔ سبحان اللہ۔ ہائے، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ ہتھ بلند کر کے لبیک، لبیک۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت۔ ہݨ اجازت ݙیو، میݙا دل ہے تہاکوں میں حضور دی شادی سݨواواں۔ تھکے تاں کائنی وے، تھکے تاں کائنی وے۔ وݙیاں وݙیاں شادیاں تساں ݙٹھیاں ہوسن، اڄ سوہݨے دی شادی وی سݨو۔ ہائے ہائے، سبحان اللہ۔ دلہن دی عمر تساں سݨسو تاں میں پڑھساں۔ دولہے دی عمر ہے 25 سال، تے اماں خدیجہ دی عمر ہے، ٻولو، 40 سال جوڑ بݨدے؟ اتھاں چھوہر 10 پاس کر ونڄے نا، تے 1.5 سال چھوہر چھوٹی ہووے، وے پرنیج پو۔ کیوں پرنیجاں؟ کتھنوں پرنیجاں؟ میں میٹرک، او نوٹا ٹیک تے نالے عمر اچ وݙی، تے زہرا دے بابے کنے سوہݨا تاں کوئی ہا کائنا۔ ہائے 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 ہائے، سبحان اللہ۔ عامر رضا سئیں، میں کیویں ہݨ پڑھاں؟ حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دولہے، دولہے دی عمر ہے، تساں ٻولیسو میں ٻولیساں، 25 سال، یعنی کہ 25 year old were the Holy Prophet, may peace be upon him۔ او قریشی کوں انگریزی آندی ہے وے۔ ہیں؟ تے ساݙی اماں، روحانی اماں خدیجۃ الکبریٰ دی عمر ہے 40 سال۔ سر، خدیجہ دا معنی کیا ہے؟ محمد کا معنی تو وہ ہے نا جس کی جہان تعریف کرے، اس کو محمد کہتے ہیں۔ مولانا، سویرے ونڄ کے لائبریری وچ ونڄ کے ݙیکھیں، خدیجہ دا معنی کیا ہے؟ خدیجہ اس کو کہتے ہیں جو حاجیوں کو مفت پانی پلائے، اسے خدیجۃ الکبریٰ کہتے ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ، واہ واہ۔ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا، شادی دا جوڑ کیویں بݨیا؟ جوڑ وی تاں بݨدے نا سئیں، جوڑ وی تاں بݨدے نا جی۔ جوڑ عجیب رنگ اچ بݨیا۔ حضور کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپݨے چاچے دے نال بی بی خدیجۃ الکبریٰ دا مال گھن کے ملک شام ڳئے۔ تے بی بی خدیجۃ الکبریٰ نے، مہربانی سر، تے کوئی کشا ݙتے نے یا میݙے اتے سٹی وے نہیں ساری؟ آ خان ڳالھ ہے، اپݨی دی قدر کیتی کرو، قرآن دا واسطہ منیا کرو، سوݨی پکڑدن، کمبل نہیں پکڑدے۔ کمبل کݙاہیں کݙاہیں صندوق چوں کڈھینن، سوݨی ہر ویلے ہونین۔ کوئی انہیں دا ہی کوٹا مقرر کیتا کرو جیڑھے تہاݙے نیڑے تریڑے ہونن۔ آکھو، چلو، او تاں سویرے ݙیسن، توں تاں ہݨ داد ݙتی آ، قرآن دا واسطہ میں ٻیٹھا ایویں ہیں جیویں توں، بس میں کجھ نہیں آکھدا۔ توجہ، توجہ ہے؟ نہیں، تساں روٹی کھوا کے تھکے ٻیٹھے وے۔ ہݨ شادی سݨسو۔ پڑھاں شادی۔ میسرہ کوں بی بی سئیݨ بھیڄا، کیونکہ بی بی ملکۃ العرب ہئی۔ ملکۃ العرب۔ بادشاہ زادی ہئی بی بی۔ جناب خولید کوئی غریب نہ ہا، اے اوندی بیٹی ہئی۔ اور سر، اتنا وݙا، اتنا زیادہ مال ہا ایندا کہ جیڑھے ویلے بی بی حضور دے گھر کنوار بݨ کے آئی ہے، 70 اٹھ مال دے گھن کے آئی ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ایندے تے مزہ نہیں آیا۔ 70 اٹھ مال دے گھن کے آئی ہے۔ اور کمال اے ہے، میسرہ کوں بھیڄونے کہ ایں پھیری توں وݙا بݨ نہ بݨ، ایں پھیری محمد سوہݨا ہے، وݙا ایہو بݨسی۔ او تہاکوں پتہ ہے ہݨ جیندے کنے عہدہ گھن گھنو، او کوڑیج تاں ویندے۔ او آکھے، ہیں خدیجہ، 20 سال تھی ڳن، میں وݙا ہاں، میں تیݙا پی اے ہاں، میں تیݙا منشی ہاں، میں تیݙا حساب رکھیناں۔ ولا ایں پھیری عبداللہ دے پتر کوں وݙا چا بݨائی۔ او آکھے، ݙیکھ، ݙیکھ، اوندا چہرہ سرداریں آلا نہیں؟ تھوڑی آواز ݙے، ساؤنڈ والا کتھاں ٻیٹھے؟ تھوڑی آواز ݙے بیٹا، تیݙا ساؤنڈ چنڳا ہے، اساں وی کوئی گسے ہوئے کائے نہیں۔ میں تاں جتھاں وینداں، جتھاں ݙیہداں ڈبے زیادہ ہن، میں آہداں آواز کائے نہیں۔ جیڑھا مولوی میݙے وانگوں زیادہ بݨیا جڑیا ودا ہوندے، میں آہداں اے وی بس خالی ہے۔ واہ واہ، سبحان اللہ۔ اتوں کجھ وچوں کجھ، میں آہداں کیا پیا نذیر بھرا۔ یقین فرماؤ، پچھلے ݙینہوار راولپنڈی ڳیا، میݙے کنے پہلے ہک مولوی آ، ݙو جیکٹاں پاتی ودا جون دے مہینے وچ۔ او جھلیجے نا، اوندے چار پنج بندے نال ہوون، میں ناں شاں نہیں چیندا، متاں بابا فرید والا پچا ݙیوے۔ اوں جیلے میکوں ݙٹھے، میں تقریر پہلے کروں گا، میں پہلے کروں گا۔ میں کہ گھن گھن ونڄ، جیڑھا ورلڈ کپ جیتݨے گھن گھن۔ او جیلے 15 منٹ لائے نے، اس میزبان کوئی درکھاݨ صاحبان وانگوں کوئی صبر والے تاں نہ ہن۔ انہاں میکوں آکھیا، انہاں کہ جعفر سائیں تسی چلدے ہو یا اسی مولوی نوں خود اتاریے؟ تو میں آکھیا نہ گھبراؤ، ہر کوئی کریندا تاں گداگری ہے، تہاکوں اوندا انداز پسند نہیں آیا، بہرحال کپڑے تاں میکوں اوندے پسند ہن۔ اے عطا ہوندی ہے زہرا دے بابے دی۔ تساں خانقاہ شریف والے ہو، ہک تاں مولوی دا زور نہیں وے لویندے، ݙوجھا سݨدے تساں ݙاڈھا چس دا ہیوے۔ اے تہاکوں سلام ہے، سدھی ڳالھ ہے، کئی کئی بندے کوں سݨݨ دا ݙا نہیں آندا، تساں سݨدے وی ٹھیک ٹھاک ہیوے۔ آخر میݙے قاسم اویسی دی نگری ہے نا۔ اللہ اوندی قبر تے رحمتاں فرماوے۔ میں جݙݨ آواں اوکوں یاد کر وینا۔ تے میݙا یار ہا، من ٹھار ہا، ٹھیک ہے نا جی؟ تے میں آہدا کیا پیا ہامی، میسرا، او بی بی the P a, be be the P اے۔ ول ایں پھیری ول میں کیا کراں، ایویں بھڄیندی پئی، پر میں کجھ نہ کر، بس محمد ویندا پئے، صرف ہیکوں ݙیہدا رہے۔ بس قبلہ قافلہ ٹر پئے۔ تے میسرہ ایویں چار قدم ٹریے، بی بی وت سݙے، میسرہ۔ جی۔ فرمایا، نہ تاں حساب ݙیکھݨے، نہ تاں درہم و دینار ݙیکھݨے، تیں صرف عبداللہ دے لال کوں ݙیکھݨے۔ کوئی کمی پیشی ہووے تاں میکوں ݙساویں، ایکوں کئی ڳالھ نہ کریں۔ بس قافلہ ٹر پئے، محمد کریم مکے وچوں قدم ٻاہر کڈھے۔ حماد، میسرہ دے جتھاں قدم رکھیندا ہا، اتھائیں سبزہ اُگ آندا ہا، بادل سایہ کریندا ہا۔ پہلے تاں ہر دفعہ ساݙے اٹھ تݙ کریندے ہن، لئی کھاندے ہن، ہݨ تݙ نی کریندے۔ اساں ݙیہدے ہیں او نبی دا ولا ولا دیدار کریندے ہن چا۔ او جیڑھا سامان 6 مہینے وچ وکݨا ہا، او سامان 60 ݙینہاں وچ وک ڳیا تے منافع ڈبل۔ اچانک مکے پاک چ قافلہ آ ڳئے۔ میسرہ نے نبی مکرم کنے سامان پیسیں دا گھن کے حضور گھر چلے ڳن۔ آپ دے چاچا جناب ابو طالب گھر چلے ڳن۔ بی بی آہدی اے، میسرہ، ہݨ حال نہ ݙے، تھکا ودا ہوسیں، سویرے حال ݙیویں۔ او آہدے، نا نا، تھکاوٹ ہے ہی کائنا۔ اوے کیوں کائنی؟ آہدے، جیڑھے ویلے تھکݨ پوندا ہامی، آمنہ دے لال دا دیدار کریندا ہامی، تھکاوٹ دور تھی ویندی ہئی۔ اچھا، تھکا کائنی وی تاں حال ݙے۔ اوں آکھے، کیڑھا حال ݙیواں؟ ہݨ حال ݙیوݨ پئے ڳئے۔ بی بی آہدی اے، سݨا، عبداللہ دا بیٹا کیویں ہا؟ اوں آکھے، کیا ݙساواں، جیڑھے پہاڑ کنے ویندا ہا، پتھر اوکوں سلام کریندے ہن۔ کیا بات ہے، کیا جی، ایویں میں سݨدے ونڄا ہے تے پتہ لڳے تساں حضور دی شادی دے نظارے ٻیٹھے گھندے وے، ول پڑھݨ دا مزہ ہے، ایویں مزہ کائنی۔ ماشاءاللہ، سوہݨا ٻیٹھا سݨدے۔ حضور دا نوکر فرمیندے، بی بی تیکوں کیا ݙساواں، جیڑھے پہاڑ کنے ویندا ہا، پتھر سلام کریندے ہن۔ نذیر بھرا اے جملہ کیویں ہے؟ بی بی آہدی اے، ول؟ آکھے، جیڑھے درخت تلے ٻہندا ہا، درخت سایہ زیادہ چا کریندا ہا۔ نالے جیڑھے اٹھ گھن ڳئے ہیں، گھاہ نہ کھاندے ہن، نبی دا دیدار کریندے ہن۔ تے نالے جیڑھا بندہ آندا ہا، او ساݙا جیڑھا مال گھن کے ڳئے ہیں، کھجوراں کوں، کپڑے کوں، انہیں کوں نہ ݙیندا ہا، والضحیٰ دے چہرے دا دیدار کریندا ہا۔ تے اڑی خدیجہ بی بی، تیکوں ݙساؤں تاں کیا ݙساؤں، کئی بیمار آئن، محمد ݙٹھے، انہیں کوں شفا مل ڳئی ہے۔ او اتنی شان والا، اتنی شان والا، اتنی شان والا۔ ہݨ بی بی خدیجہ مسکرا کے آہدی، ہیں وے میسرہ، میں تیکوں آکھیا ہا، توں کمی پیشی ݙسیں، توں تاں تعریفاں ٻیٹھا کرینیں، کوئی کمی ہووے تاں ݙسا۔ ہݨ جملہ شفیق میں سر تے قرآن رکھ کے پڑھداں، بھئی رمضان دی روح راضی تھی ونڄے۔ او بی بی آہدی اے، ݙسا، کوئی محمد کریم وچ کمی ہووے تاں ݙسا۔ میسرہ آہدے، میکوں رب کعبہ دی قسم ہے، ساری کائنات وچ کمی ہے، مگر محمد لجپال دے کردار وچ کوئی کمی کائنی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شاباش بیٹا، شاباش بیٹا۔ او میں قربان تھی ونڄاں لجپال نبی دے نوکرو۔ بس بی بی خدیجہ اپݨے مکان دی چھت دی ݙوجھی منزل تے چڑھ کے کعبے دو منہ کر کے آکھے، اللہ، میں خدیجہ ہاں، ہک گھر والا دنیا چھوڑ ڳیا، ٻیا حالی آیا نہ ہا، او وی دنیا چھوڑ ڳیا۔ خلیل دی دھی آں، اتنا مال ہے، میکوں محمد کریم جیہاں جوان مل ونڄے تاں میں راضی تھی پوساں۔ بس جیڑھی او دل دی ہوک ہئی، دعا ہئی، اللہ پوری چا کیتی۔ جناب ابو طالب اتھاں پہنچے، میݙے نبی دی ہک پھپھی ہئی جیندا ناں بی بی صفیہ ہا۔ آہدن، ہیں صفیہ؟ جی۔ آکھے، میں محمد کریم نال صلی اللہ علیہ وآلہ وسلم 60 ݙینہواراں رہ ڳیاں۔ جی رہ ڳیاں۔ میݙے بھتریجے دا کیا حال ہے؟ بوا جو ہئی۔ آکھے، او تاں حال تاں ٹھیک ہے۔ تے بی بی صفیہ آہدی، اگر تہاݙے کنے ٹائم ہووے تاں میں ڳالھ کراں۔ بی بی آہدی ہے، ڳالھ کراں؟ تہاݙے کنے ہے ٹائم، میں ڳالھ کراں؟ تساں ذرا ہک ڈھلے تھیوݨ پوسو، میں مر ویساں۔ اٹھی کے نعرہ لا مولانا، اٹھی کے نعرہ لا۔ اے حیدر، تیݙیاں حیاتیاں، تیݙیاں حیاتیاں۔ واہ واہ، اے ہے سئیں خانقاہ شریف دا مجمع۔ بلے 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 بھائی، بھائی عبدالرشید صاحب، اللہ تہاکوں رنگ لاوے، ݙاڈھا سوہݨا ٻیٹھا سݨدے۔ میں قربان تھی ونڄاں۔ بی بی آہدی ہے، ابو طالب، میں تہاݙے نال ڳالھ کرݨی ہے۔ فرمایا، کر۔ او ڳالھ اے کرݨی ہے کہ آمنہ دے لال دی عمر 25 سال تھی ڳئی ہے تے میݙا دل ہے میں عبداللہ دے پتر دی شادی کراں۔ جناب ابو طالب فرمیندن، میکوں ہی خوشی تھیسی۔ تے فرمایا، ولا کتھاں شادی کروں؟ حضور دا چاچا فرمیندے، کتھاں کروں؟ بی بی صفیہ آہدی ہے، میں ہک جا تے رشتہ ڳول آئی ہاں۔ جاڳو، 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 جاڳو۔ ہک جا تے رشتہ ڳول آئی ہاں۔ جناب ابو طالب فرمیندن، کون ہے؟ بی بی آہدی ہے، خدیجۃ الکبریٰ۔ جناب ابو طالب فرمیندن، ڳالھ تاں ٹھیک کیتی، لیکن ہک ڳالھ سݨ، او ݙو چیزیں وچ زیادہ ہے۔ کیویں؟ آکھے، ہک تاں مال وچ زیادہ ہے، ݙوجھا عمر وچ زیادہ ہے۔ اوندی 40 سال ہے، ساݙے بھتریجے دی 25 سال ہے۔ محمد کریم بھلا منیسی؟ بی بی آہدی ہے، ساݙے بھتریجے اڄ تک کہیں دا دل نہیں تروڑیا۔ جتنا جوان ٻیٹھے وے، مہربانی کرو، جتنا کنوارے ٻیٹھے وے، تہاکوں واسطہ ہے نبی دی سیرت دا۔ جیڑھی ماں تہاݙے منہ وچ تتی روٹی نہیں رکھیندی، او تہاݙے واسطے گندی کنوار وی نہیں گھن کے آندی۔ جیڑھا پیو تہاݙا تہاݙے واسطے دھپ تے ٻیٹھے ہووو تاں تہاݙے اتے چھاں کریندے، او تہاݙے واسطے کݙاہیں فارغ شے نہ گھن آسی۔ پیو ماں جیڑھی شادی وچ خوش ہووے، مصطفیٰ وی خوش ہوندے، خود خدا وی خوش ہوندے۔ ہائے، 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 ہائے۔ مولوی صاحب ݙاڈھا سوہݨا ٻیٹھا سݨدے، کوئی تھوڑا جیہاں تلے تھی ونڄ ذرا، پچھلے کوں نظر آواں میں۔ مہربانی کر۔ ساݙا بھتریجا کہیں دا دل نہیں تروڑیندا۔ فرمایا، چل ول پھپھی توں ہئیں، توں آپ ڳالھ کر۔ ہائے، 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 ہائے۔ توں ڳالھ کر۔ ایمان نال ݙسو سائیں، ساݙے چھوہریں وچ ذرہ قابلیت کینی ہوندی۔ پیسے پیو دے ہوندن، شہزادے اے بݨے ودے ہوندن۔ مال پیو دا، آکڑ انہیں دی نہیں مکدی۔ جیڑھے ویلے بی بی صفیہ ایویں چار قدم ٹری، شاہ جی، چار قدم ٹری، ابو طالب سائیں فرمیندن، اورے آ، او چلو ڳالھ تاں گھنسی او من، او تاں ڳالھ گھنسی من، تے خدیجہ جو نہ منی۔ بی بی صفیہ آہدی ہے، کیوں نہ منیسی؟ ݙو ݙینہواراں پہلے خواب ݙٹھے میں تاں ڳالھ کریندی پئی ہاں۔ ہائے، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ ایہا ڳالھ سݨو چا تے برات ٹرینے ہیں حضور کریم دی، تے ٻالوں دے بعد تقریر مکیندے پئے ہیں، دعا کر چھڑائے میں۔ سبحان اللہ۔ ول آکھو سبحان اللہ۔ لجپال نبی دے نوکرو، بی بی صفیہ سلام اللہ علیہا رضی اللہ تعالی عنہا میرے نبی دے کول ڳئی ہے۔ پہلا سوال کیتے سی، محمد عربی؟ فرمایا، جی۔ میں تہاݙی کیا لڳدی ہاں؟ جی بوا۔ اچھا، میں عبداللہ دی کیا لڳدی ہاں؟ جی تساں انہاں دی بھیݨ لڳدے وے۔ فرمایا، ہک ڳالھ کراں؟ ہک ڳالھ کراں؟ اے موقع جوانو تہاݙے واسطے آوے تاں سݨائے۔ نبی فرمیندن، بوا ڳالھ کر۔ بی بی آہدی اے، ڳالھ اے ہے، اے ڳالھ تیݙی ماء جیندی ہووے ہا تاں او کرے ہا۔ تیݙا بابا ہووے ہا تاں او کرے ہا، میں بوا ہاں۔ جیڑھے ویلے مکے وچ کوئی جوان پرنیجے، میݙے دل وچ خیال آندے، میں سوہݨے بھتریجے کوں وی پرناواں۔ اوے درِ یتیم آں، نبیاں دا سلطان آں، بس ایہو چاہنی آں، اساں جیندیں جی تیݙی شادی ݙیکھوں چا۔ نبی فرمیندن، بوا نہ گھبرا، جیویں توں آکھسیں میں اونویں راضی تھی ویساں۔ بی بی آہدی اے، راضی تاں تھی ڳئیں، اے تاں نوی پچھا کہ تیݙی کنوار کیڑھی اے؟ حضور فرمیندن، میں کیوں پچھاں کنوار کیندی کیڑھی اے؟ جیویں تہاݙی مرضی، اونویں میں محمد دی مرضی ہے پئی۔ بس قبلہ اعلان تھی ڳیا میݙے نبی دی شادی دا۔ جیڑھے ویلے اعلان تھئے، ول شادی دی ݙینہوار آ ڳئی ہے۔ تے قبلہ میݙا نبی دولہا ہے، براتی کون کون ہن، آکھو تاں ݙساواں چا۔ سارے خوشی دا اظہار فرماؤ چا۔ میں کݙہیں سبحان اللہ دی اپیل نہیں کیتی، اڄ میں کریندا پیاں۔ ہک دفعہ آکھو سبحان اللہ۔ او جیڑھے ویلے حضور ٹرین، بنو ہاشم دے سارے جوان نال ہن، نال سید الشہداء حضرت امیر حمزہ پاک وی نال ہا، حضور دے چاچے وی نال ہن۔ بنو ہاشم دے سارے جوان قبلہ جیڑھے ویلے ٹرین پیر منظور شاہ، ہوں ویلے عجیب منظر ہا۔ شادی دیاں چار لائناں سݨو چا۔ سہرے دا عنوان نبی دی شادی ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ذرا مسکرا کے سݨائے۔ سہرے دا عنوان نبی دی شادی ہے، سہرے دا عنوان نبی دی شادی ہے۔ خوش ہے رب رحمان نبی دی شادی ہے۔ ہتھ چا کے، سہرے دا عنوان نبی دی شادی ہے۔ خوش ہے رب رحمان نبی۔ جیڑھے سٹیج تے ٻیٹھے ہوئے ہݨ شامل تھی ونڄو بھائی۔ خوش ہے رب رحمان نبی دی شادی ہے، سہرے دا عنوان نبی دی شادی ہے۔ خوش ہے رب رحمان نبی دی شادی ہے۔ جنج گھن کے پھپھی صفیہ ڳئی۔ ہائے ہائے، آکھو سب جی، میں پڑھدا سائیں، میں پڑھدا، تہاݙی مہربانی۔ سہرے دا عنوان نبی دی شادی ہے، خوش ہے رب رحمان نبی دی شادی ہے۔ جنج گھن کے پھپھی صفیہ آئی، پاک خدیجہ کوں مہندی لائی۔ سبحان اللہ۔ ہائے ہائے، سبحان اللہ، ایݙو والے قابو تھیوائے۔ جنج گھن کے بی بی صفیہ آئی، پاک خدیجہ کوں مہندی لائی۔ ہا جاڳا جشن جہان نبی دی شادی ہے۔ واہ واہ، واہ واہ، جی میں پڑھدا۔ ہا جاڳا جشن جہان نبی دی شادی۔ مولوی صاحب، توں ہتھ نہیں چیندا پیا، ہتھ چا ٻے نبی دی شادی وچ۔ خوش ہے سارا جہان نبی دی شادی ہے۔ ہاں، نبی سئیں دی اتے خوش تھی کے تائیں سبحان اللہ آکھݨے۔ حوراں خدیجہ دے سہرے پیاں آکھݨ۔ واہ واہ، سبحان اللہ سائیں، سبحان اللہ، سبحان اللہ۔ اوئے حوراں گھر خدیجہ دے سہرے پیاں آکھن، پاک نبی دولہا بݨیا، سئیݨ بݨی دلہن۔ واہ، واہ، واہ۔ پاک نبی دولہا بݨیا تے سئیݨ بݨی دلہن۔ ہے جوڑا عالی شان نبی دی شادی ہے۔ تساں جتیندے پئے وے، پچھلے ہردے پئے وے۔ ہے جوڑا عالی شان نبی دی شادی ہے۔ خوش ہے رب رحمان نبی دی شادی ہے۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ نبی دے دشمن کوں تاڑ ݙیکھو تے اوندا حلیہ بگاڑ ݙیکھو۔ نبی دے دشمن کوں تاڑ ݙیکھو تے اوندا بہشت منگدے ٻتھاڑ ݙیکھو۔ واہ واہ، سہرے دا عنوان نبی دی شادی ہے۔ خوش ہے رب رحمان نبی دی شادی ہے۔ پیر منظور شاہ صاحب آہدے پن، اے لائن will پڑھو، نبی دے دشمن کوں تاڑ ݙیکھو تے اوندا حلیہ بگاڑ ݙیکھو۔ نبی دے ناں توں چڑدا رہندا ہے، بہشت منگدے ٻتھاڑ ݙیکھو۔ خوش ہے رب رحمان نبی دی شادی ہے، سہرے دا عنوان نبی دی شادی ہے۔ برات نوری آ ڳئی اڄ نوریاں دے گھر۔ سبحان اللہ۔ واہ واہ، سبحان اللہ سئیں، سبحان اللہ، سبحان اللہ۔ برات نوری آ ڳئی اڄ نوریاں دے گھر، دولہا بݨیا ہے مکے وچ پاک نبی سرور۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ برات نوری آ ڳئی اڄ نوریاں دے گھر، دولہا بݨیا ہے مکے وچ پاک نبی سرور۔ پڑھ پڑھ کے قرآن نبی دی شادی ہے، پڑھ پڑھ کے قرآن نبی دی شادی ہے۔ خوش ہے رب رحمان نبی دی شادی ہے۔ سہرے دا عنوان نبی دی شادی ہے۔ خوش ہے رب رحمان نبی دی شادی ہے۔ اے شعر حضور سائیں بڑے زور دا ہے، پتہ نہیں کون سݨے کون نہ سݨے۔ رات دے 1 وڄ کے 30 منٹ تے بندہ اپݨے دی نہیں سݨدا، مگر عاشق تاں ٻیٹھن۔ آدم نبی توں عیسیٰ تئیں موجود ہن سارے۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ۔ آدم نبی توں عیسیٰ تئیں موجود ہن سارے۔ حق یا نبی او یا نبی لیندے ہن اے نعرے۔ حق یا نبی او یا نبی لیندے ہن نعرے۔ آئے یوسف تے سلمان کیوں نبی دی شادی ہے۔ نوید لک کے ٻیٹھا سݨدے۔ آئے یوسف تے سلمان نبی دی شادی ہے۔ سہرے دا عنوان نبی دی شادی ہے۔ شفیق اٹھی کھڑے، شعر میں توں اٹھسیں تاں میں پڑھساں تاکہ پتہ لڳے دولہا کیہو جیہاں ہے۔ چرسی دولہے دی شادی تے ہیجڑے ہوندن، نبی دے نوکر دی شادی تے جاڳے تے نبی دے سہرے پڑھیندے ہن چا۔ سہرے دا عنوان نبی دی شادی ہے۔ خوش ہے رب رحمان نبی دی شادی ہے۔ آدم نبی توں عیسیٰ تئیں موجود ہن سارے۔ واہ، واہ۔ حق یا نبی او یا نبی لیندے کھڑے نعرے۔ آئے یوسف تے سلمان نبی دی شادی ہے۔ خوش ہے رب رحمان نبی دی شادی ہے۔ سہرے دا عنوان نبی دی شادی ہے۔ سائیں مہربانی، اللہ قبول فرماوے۔ سہرے دا، ایندا اے معنی وی ہے مولوی ہݨ بس کر۔ اچھا اچھا، میں آکھیا متاں ایہو معنی ہووے تاں خیر ہے، میں کیڑھا شاہ محمود ہاں بھئی سویرے پریس کانفرنس کرݨی ہے۔ ہے سبحان اللہ، اے نہ نون آلے ٻیٹھن، نہ جنون آلے ٻیٹھن، اے سارے حلالی خون آلے ٻیٹھے ہیں۔ سہرے دا عنوان نبی دی شادی ہے۔ چٹا تھیویں، شالا توں چٹا تھیویں، تیݙی شادی تھیسی، رات کوں جاڳے تے میں تقریر کریساں، توں ٻہہ ونڄ، شک نہ کر میݙے اتے۔ سہرے دا عنوان نبی دی شادی ہے۔ خوش ہے رب رحمان نبی دی شادی ہے۔ سوہݨا نبی قرآن ہے، قرآن ہے سوہݨا۔ سبحان اللہ۔ سوہݨا نبی قرآن ہے، قرآن ہے سوہݨا۔ قرآن وچ شان لکھی رحمان دی سوہݨا۔ سوہݨا نبی قرآن ہے، قرآن ہے سوہݨا۔ رحمان نے شان لکھی، سلطان ہے سوہݨا۔ ساݙا دین ایمان۔ نبی دی شادی ہے، ساݙا دین ایمان نبی دی شادی ہے، ساݙا دین ایمان نبی دی شادی ہے۔ خوش ہے رب رحمان نبی دی شادی ہے۔ خانقاہ شریف اچ شفیق دی اڄ شادی تھیندی پئی ہے۔ واہ، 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 واہ۔ آکھو سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کالی ٹوپی والا ہتھ بلند کر کے لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ لبیک، لبیک یا رسول اللہ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، لبیک یا رسول اللہ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ رسول اللہ۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، پائندہ باد۔ بھائی عبدالخالق، کیا آہدا پیاں میں؟ خانقاہ شریف اچ اڄ شادی شفیق دی تھیندی پئی ہے۔ خلقت ساری آ کے ذکر سݨیندی پئی ہے۔ خلقت ساری آ کے ذکر سݨیندی پئی ہے، کیونکہ اڄ اہل ایمان شفیق دی شادی ہے۔ خوش ہے رب رحمان نبی دی شادی ہے۔ سہرے دا عنوان نبی دی شادی ہے۔ راضی ہیوے کہ کوئی نہ؟ خوش ہیوے سائیں؟ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ فرمائشاں تہاݙیاں ساریاں دیاں ساریاں رہ ڳیاں، ناراض نہ تھیوے، اللہ تہاکوں خوش رکھے۔ تساں ٻہوں ساری رات حضور دے ذکر اچ منہمک رہ ڳئے وے، مستغرق رہ ڳئے وے۔ میݙے علاوہ جیڑھے پڑھ ڳئے، اللہ ساریں دی پڑھائی قبول چا کرے۔ جی سائیں۔ ہیں؟ لنگر ہے، لنگر کیݙے ویندے پئے وے؟ لنگر میݙے سر تے رکھ ݙیسیں؟